بسم اللہ الرحمن الرحیم۔ میں ماسٹر اللہ بخش نوناری، جلال پور پیروالا توں۔ ایں ویلے بستی لال جہانیاں المعروف ٹاہلی لال جہانیاں موجود ہیں۔ اے جلال پور پیرالے توں گیلے وال آلے روڈ دے اتے تقریباً 22، 23 کلومیٹر دے فاصلے دے اتے ہک وستی ہے لال جہانیاں۔ کیونکہ انہاں دی ایہ لڳے ہیں انہاں دے۔ پہلے چلے۔ اے تریجھی جا بݨائی۔ اے مسجد ہے۔ اے محراب ہے، دیکھو نا۔ پہلے سے، سارے، پہلے نے، پہلے کی، پہلے والے تریجھی دفعہ۔ پہلے اپݨا ناں ݙسا ݙے۔ میر ظفر شاہ۔ تساں اتھوں خلیفہ ہیوے؟ جی ہاں، دربار۔ جدے پشتی آندے؟ جی ہاں، جدے۔ اچھا، سید کیڑھے؟ بخاری۔ ماشاءاللہ۔ ہݨ دربار دے بارے ݙسو، صاحب دربار کون ہے؟ اساں آپ ٻیٹھے ہیں۔ انہاں دا ناں کیا ہے؟ جی، اے حسن جہانی بخاری سائیں۔ حسن جہانی بخاری سائیں۔ کتھوں آئے ہن کوئی؟ اے اوچ وچوں۔ اوچ وچوں؟ ہاں، اوچ۔ اچھا۔ جی ہاں۔ تے ٻیا انہاں دے بارے تساں کیا ڄاݨدے ہو؟ انہاں دے بارے شیر سلہنڈ ہو ڳیا۔ جی۔ انہاں دے بارے شیر ہو ڳیا۔ انہاں دی بݨوائی شیر نال سلہنڈ گݙمانے کوں نچاوݨ ݙیندا ہے۔ اچھا۔ ساݙے وݙیرے آہدے ہن، اچھا۔ بھئی شیر ہے، اوہو انہاں دا مطلب بݨا ݙیا۔ اتوں نغارے لتھے ہن، نر مادی ݙو۔ ہک مادی لتھی ہے، ہک نر لتھے، عرشوں لتھے ہن۔ انہاں دے نغارے جیڑھے وڄیندے۔ ہاں، ٹھیک ہے۔ او جݙݨ ہی مقصد ہے عید ہووے ہا، یا ماہ رمضان شریف، یا روزے رکھݨے، رات دے وڄاوے نا بندے اٹھے نا، روزے رکھے۔ آپ وڄیندے ہن؟ نہ، نہ، آپ گھر اپݨے، او وݙیرے، وݙیرے آپ۔ اچھا، وݙیرے، ٹھیک۔ وݙیرے، انہاں دے نال دے ہن، لتھے عرشوں ہن۔ اچھا۔ ہاں، انہاں دی چیزاں عرشوں لتھیاں۔ ٹھیک ہے۔ جیڑھا چیزاں اساں وݙیرے دے منہ سݨیاں۔ اچھا۔ تے اے ول صدیاں دا کئی گزریا پیا تے انہاں دے۔ اے ہݨ ولی دا گھر ݙٹھے وے کیویں؟ جی۔ اے ہݨ تریجھی جا آیا کھڑے۔ پہلے کتھاں ہئی؟ پہلے تلے ہئی۔ اچھا۔ ول او سٹ کے جانے، کوئی جھیڑا ہئی انہاں ولیاں دا کوئی آپت وچ۔ اچھا۔ انہاں دا کوئی جھڳڑا ہئی ولیاں دا زور دا۔ او اپݨی جا، اے اپݨی جا، انہاں زور لایا۔ ول انہاں او تریجھی جا، ول ہݨ اے تریجھی جا انہاں دا گھر آ ڳئے۔ آ کے بݨ ڳئے۔ او پہلے جا نہیں ختم؟ پہلے ختم کر ݙتو نے، جیویں سٹ گھتے۔ بندے اتھاں بݨاوݨ نہ آندے ہن۔ آہدے ہن سئیں ولی بھاڳے نہ، اساں نہیں آندے۔ مزور ہی نہ آندے ہن سلھاں چاوݨ۔ اچھا۔ کئی عذاب ہے، اللہ سئیں دا فرمان تھیوے، او آکھن تہاکوں کجھ نہیں تھیندا۔ تساں ڄلو، ساݙے وݙیرے آکھن، تہاکوں ولی دے در تے تہاکوں کوئی تہاݙا بندہ فوت تھی ونڄے، پاند نہیں۔ اچھا، اے جیڑھی جاہ ہے حسن جہانی؟ حسن جہانی بخاری سئیں۔ ٹٻے دا ناں کیا ہے، بستی دا ناں؟ بستی دا ناں حسن جہانی بخاری سئیں لکھے رکھیا۔ اچھا، بستی وی انہاں دے ناں دی؟ انہاں دے ناں دی ہے۔ اچھا۔ سارا کجھ انہاں دے ناں دا۔ قبرستان وی ہے؟ انہاں دے ناں دا لکھیا ڳئے۔ اے لال جہانی انہاں دی بیٹھک ہے۔ اتھاں نہر دے نال۔ او ݙیکھ ایسے؟ او ݙیکھ، اتھاں بیٹھک ہے انہاں دی، صرف انہاں نوں پہرا کیتے۔ انہیں دی ہے؟ ہاں، بیٹھک ہے انہاں دی، ݙوپہرا کیتے۔ اچھا۔ ہاں، صرف آپ آندے جیویں آپ ݙوپہرا ٻہندے ہیں، ݙوپہرا تھی ویندے، کئی سفر کیتی آنے، ٹھیک ہے۔ ݙوپہرا تھے اتھاں چوکیاں لڳ جانیاں۔ اچھا۔ اتھاں ملھݨی لڳ جان، دنگل لڳدے ہن بہت سارے، اوٹھی لڑدے ہن، ہر شے لڑدے ہن۔ اچھا، انہاں دا عرس کݙݨ تھیندا ہے؟ اے ہݨ مقصد ہے، ایویں ہوندے سیالے دے وچ، ایویں ہوندے مٹھی رت جیویں ہوندی ہے، ݙاڈھا ہوندی، سوہݨی لتھی پئی ہوندی۔ اچھا۔ اے ہوں ویلے بہار دے ہوں ویلے لڳدی، جیڑھے کݨکاں دی بہار فل تھئی کھڑی ہووے، ہوں ویلے۔ انہاں دا عرس تھیندا؟ ہاں، عرس تھیندا۔ اچھا۔ چوتھا مہینہ۔ ٹھیک، ٹھیک۔ جی۔ ایویں عرس انہاں دا۔ ہݨ دھی گزر ڳئے ہݨ انہاں دے چوتھے مہینے۔ اچھا۔ جی ہاں۔ ہݨ وݙ وݙیرے کن تساں اتھائیں آندے پئے ہو؟ جی ہاں، جی ہاں، اتھائیں۔ اچھا، انہاں دی اولاد ہی ہے کوئی؟ اے اولاد ہے، ترے بچے۔ اچھا، انہاں دے بعد ول؟ انہاں دے بعد کچھ۔ کچھ ہے کیا؟ ختم۔ اچھا۔ انہاں کچھ ہے نہیں۔ انہاں دے ایویں شیر کھڑا ہئی، سلھاں ڈھویندا۔ بس ول تراݙ ماری سی، خوشی کر کے ولی دی ویندا پیا۔ ٻال تریہے ختم تھی ڳئے۔ اچھا۔ تریہے ٻال ختم تھی ڳئے۔ اوں ولی نے آکھے، ایویں کرو، شیر کوں تلے ݙے ݙیو، دیوار وچ ݙے ݙیو۔ اوں آکھے، میں نہیں ویندا ٻاہر۔ میں شرمسار ہاں، میں نہیں ویندا کہیں کول۔ میں کیا آکھساں، میں ولی دے سلھاں ڈھوٹے، میں ولی دے ٻال مار کے آیا۔ او تاں ہک امتحان ہن سی انہاں دے۔ ہاں، ہاں۔ ٻئے ٻالاں دے بھائی کیوں ہتھ ونڄ پھراوے کہیں دے، ونڄ گھنن کہیں شے۔ انہاں ختم کر ݙتا اتھے۔ انہاں دی گھر والی وی، اے وی، ٻال وی سارے۔ او گھر والی وی اتھے ہی؟ گھر والی ہر تل ہی ݙو ہے، بس۔ اچھا۔ انہاں دی ایویں بالکل مزار ایویں ہئی، بس ختم۔ انہاں ایویں بݨا ݙتی ہئی اپݨی، جیویں ایویں چیز ہووے ݙاڈھی ہوندی۔ بس انہاں ایہ کہیں بݨائی بھائی اپݨا ایویں کو، انہاں ایویں بݨا چھوڑی۔ انہاں چیزاں دے ویسے شامل۔ اللہ سئیں انہاں دے نکے بیٹے ترے ہن۔ اچھا۔ ترے بیٹے ہن۔ ماشاءاللہ۔ اللہ سوہݨا، اللہ۔ اللہ دے ولی ہن سئیں۔ بالکل ولی ہن۔ سوہݨا جنہاں دے شیر سلھاں۔ جی۔ انہاں دے ہتھ تے جتے، او وی منݨ والے ہن انہاں دے سوہݨا۔ بیٹا، راستے میں گرمی ہے، اسٹے کرتے آ رہے ہیں، بس جان میں بیٹھے ہیں۔ اللہ حافظ۔ اللہ حقیقت دا ساݙے تے۔ اللہ حقیقت دا ساݙے تے۔ اللہ حقیقت دا ساݙے تے۔ اتھاں تقریباً جیڑھی انہاں دے حساب کتاب ہے، 850 سال تھی ڳئے اتھاں۔ اچھا۔ جی ہاں۔ ٹھیک ہے۔ اے ٹبہ پہلے ہا پیا آپ دے؟ جی ہاں، پہلے ہا سی۔ او ݙٹھے نا اڄݨ بارشاں نال پتے کتنا لڑھ ڳئے۔ اچھا، اے تے ٹھیکری پئی ہے ٻہوں ساری، اوندی کیا وجہ ہے؟ بالکل، اے وچوں سئیں، اوویں ݙیکھو نا، پہلے آ تے ایویں ہن بھئی اتھے جیڑھے ہن، جی۔ ہمسائے، جی۔ کمبھار لوک ہن جیڑھے اتھاں گھڑے بݨیندے ہن، آویاں بݨیندے ہن۔ اچھا۔ نشان آویاں دے ہن اوں ٹبے دے اتے پرلے پاسوں۔ اچھا، بھٹیاں ہن؟ جی ہاں، بھنیاں ترٹیاں دا سئیں ول ایہو کجھ ݙنڈ تھیندا آ نا سئیں ول۔ اچھا۔ جی۔ تو ول چلے ڳئے اتھوں؟ ݙیکھو، او تو ول پتے کݙݨ دے، او تو ابتدائی ہن نا سئیں۔ کیا پتہ کݙݨ دے۔ ٻیٹھے نہیں، اے کمہار نہیں ٻیٹھے۔ جی ہاں، اے کمہار نہ ہن سئیں، او ٻئے کمہار۔ اچھا، اے حسن جہانیاں سئیں ہوراں دے بارے جی ہاں، اے اچ شریف تے ہن سئیں۔ اچھا۔ جی ہاں۔ کیویں؟ اے ستویں اچ ہے سئیں۔ انہاں دے بارے ݙسیسو حال احوال۔ ݙیکھو نا سئیں، ڳالھ ہے، جی، اساں سݨیا سی بزرگاں جی، جی، بالکل، بالکل، بالکل۔ ݙیکھو، اساں ایہو کجھ سݨے پئے، اچ شریف تے ہن، ستویں اچ اے ہے۔ ٹھیک ہے۔ اچھا۔ اتھاں جیڑھے ویلے آئے ہن، اتھاں کن انہاں دے کول نانگ ٻہوں وݙا ہا۔ ہݨ تو، ہاں، ہݨ ٹݨیاں دا رہ ڳئے، ہݨ آبادیاں تھی ڳئے نا سئیں۔ اچھا۔ ہݨ تھوڑا کم تھی ڳئے، نہ تاں اتھے آنے ہن۔ او وی حاضری ݙیندا، بابے دا شیر ہے جیڑھا، او وی۔ سلھاں ڈھوچاں نے جی۔ بالکل، اے سلھاں شیر نے ݙٹھے نے۔ تے انہاں دے نال ترے ٻال وی تاں ہن چھوٹے؟ جی ہاں، جی ہاں۔ ول او انہاں دے بارے چ کیا معلوم ہے تہاکوں؟ ݙیکھو نا سئیں، او اوں چیز دے وچ اساں کجھ نہیں آکھ سڳدے، ایک چیز دا علم نہیں۔ البتہ ݙیکھاں، اے سارا نظام ہے بھئی جیڑھا کجھ اللہ دا شیر ہے، بس ول او کہیں وی خوشی اچ آ ݙے، تراڑ جو ماری آ۔ جی۔ اے بچے اللہ کوں پیارا تھی ڳئے، تریہے دے تریہے۔ اے بعد عمارت بݨاوݨ کنے بعد اچ۔ پہلے اونویں اے ابتدائی جیویں ݙسیندے نے بھئی کھوتیاں دے سلھاں ڈھوہݨ کیتے تیار ہن۔ اچھا۔ شیر مار ݙتے ہن کھوتے۔ سئیں کول آیا جیڑھا مزدور آئی۔ اتھاں پہلے مسیت بݨائی ہونے؟ جی، ݙیکھو، ہے نا محراب اڳوں۔ جی، جی، بݨے کھڑے۔ محراب بݨے۔ اے مسجد ہے؟ ݙیکھو، ایویں ہوسی نا، انہاں دا حجرہ، اپݨا رہݨ کھڑݨ، اڳاں پچھاں سارا نظام ٻاہروں والا۔ اے سئیں ترا، اے جیڑھی دیوار ٻاہروں پاتی کھڑی، اے وی ایریاں دے اُتے پاتی کھڑی۔ اے ہݨ تاں ہݨ نویں پاتی پئی نا۔ اچھا۔ تلے ٻہوں وݙے وݙے ایرے ہن۔ جی ہن، تلے ہن۔ جی، ہݨ ایرے دے اُتے پاتی۔ پہلے اللہ ڄاݨے دیوار ہے، احاطہ ہے، جیویں ہݨ ولدا پئے ایویں۔ اُتے والا نشان ہے جیڑھا، اُتے جیڑھا بݨیا کھڑے تویت والا نشان ہے، جیڑھا ہݨ حاضر قیمت کھڑے، ساݙے بابیاں دے بابے ایویں ݙٹھی ہے جیویں اے وچ کھڑی ہے۔ اچھا۔ جی ہاں۔ اے گنبد کائیں بݨوایا ول؟ اے گنبد سی بالکل تھوڑا وچ او تھیا ہا، تھوڑا جیہاں شہید، تھوڑا جیہاں وچوں کھپا نکل پیا۔ ول اتھوں نال مستری ٻیٹھے ہن تے خدمت کرݨ والے ہن، ہݨ وی کریندے نی پئے خدمت۔ تے اتھاں قبر جو کھٹیندے ہن، وچوں سلاں نکل ڄائن، کوئی برتن ہی نکلدن وچوں؟ پراݨے شے نکلے؟ جی ہاں، نکلدن سئیں، گھڑے وی نکل آندن، چھوٹے خمرے وی نکل آندن، چراغاں دے ݙیوے نکل آندن۔ او سئیں، او ایویں نہ سی جیویں کوئی نکلے، او ہر کوئی چا تے چلیا ڳیا۔ او تھوڑا جیہا برتن ہویا، او بس۔ اچھا، تساں اپݨا ناں تے ݙسا ݙیو، ݙسایا وے نا۔ جی، میرا ناں اللہ رکھیا۔ اچھا سئیں، قوم تہاݙی چانڈیہ بلوچ تھی ڳئی؟ بلوچ ہیں۔ اچھا، تساں اتھے ہی ول قبرستان رہ ویندے؟ جی، قبرستان۔ خدمت گزاری دے؟ بس خدمت گزاری ہے، بس جھاڑو گزاری کرینے، چراغی گزاری کرینے۔ آئے ڳئے دی خدمت، ݙیکھ بھال، پاݨی کانجی، اڳاں پچھاں انہاں پودیاں کوں پاݨی لاوݨا، گوݙی چوکی کرݨی انہاں دی۔ بس۔ اے کشے چھاں شاں کائنا ہا سئیں۔ اچھا۔ اے ول تھوڑے جیہے پودے لاوݨ نال کجھ بݨی ہے۔ اے جیکے تہاݙے ہتھ دے لڳے ہوئے؟ اے جیڑھے لڳے کھڑے نے سارے اپݨے ہتھ دے۔ میرے کوں تقریباً تھی ڳئے 15، 16 سال تھی ڳئے۔ اتھے ہی گزرے نے؟ جی، اوں پہلے آندے ہاسے تے چلے ویندے، جمعرات تے جمعرات چراغی کر ویندے ہاسے۔ اچھا۔ 15، 16 سال تھی ڳئے، بلا نانگا والی تھئی جی راوݨ پئے۔ ول ہݨ بلا نانگا ہی روز دی چراغی کرے۔ ٻال ٻچے ہن تیرے؟ جی ہاں، ماشاءاللہ ہن۔